تۈركىيە ۋەتەن پارتىيىسىنىڭ تەكلىپ قىلىشى بىلەن ئېچىلغان ئاخىرقى قېتىملىق ئىشلەپچىقىرىشتا ئىلگىرىلەش ئۈچۈن خىتاي-تۈركىيە ھەمكارلىقى تېمىلىق يىغىنغا خىتاي دىپلوماتلار ۋە نۇرغۇنلىغان تۈرك سودىگەرلەر قاتناشتى. مۇدىرىيەت كېڭىشىنىڭ رەئىسى ئەدھەم BMJ يىغىنىدا سانجاكنىڭ «مەن ھۆرمەتلىك پارتىيە رەئىسى دوغۇ پىرىنچىكنىڭ قەدىناس دوستى ۋە يېڭى بىر ئىگىلىك تىكلىگۈچى» دېگەن سۆزلىرى دىققەتنى تارتتى. يۇلتۇز گۇرۇھى مەدەنىيەت كېڭىشىنىڭ باشلىقى مۇرات ئۈلكەر بولسا، «ھەممىمىز خىتاي تەرەپتە، بۇ ناھايىتى مۇھىم بىر تەشەببۇس، مۇتلەق ھالدا ھاۋا، قۇرۇقلۇق، دېڭىز يوللىرىنىڭ ئېچىلىشى ۋە يىپەك يولىدىن پايدىلىنىشىمىز لازىم» دېدى. لوپشتات غەربىي تراكىيە تۈرك جەمئىيىتى ئەزالىرى شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنى زىيارەت قىلدى. شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى خىتاي زۇلۇمى ئاستىدىكى ئۇيغۇرلارنىڭ ئەڭ يېڭى ۋەزىيىتى ھەققىدە مەلۇمات بەردى ۋە غەربىي تراكىيە تۈرك جەمئىيىتى ئەزالىرىغا زىيارىتى ئۈچۈن رەھمەت ئېيتىمەن، بارلىق ئاممىۋى تەشكىلاتلارنى شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە ھەمكارلىق ئورنىتىشقا چاقىرىمەن، دېدى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرلىكى يېزىقچە بايانات ئېلان قىلىپ، تۈركىيەنىڭ S-400 مۇداپىئە سىستېمىسى خىزمەت گۇرۇپپىسى قۇرۇش تەلىپىگە قارشى ئىكەنلىكىنى بىلدۈردى. بەش بۇرجەكلىك بىنانىڭ باياناتىدا، تۈركىيە ۋە ئامېرىكا ئەسكەرلىرى ھەر سەۋىيەدە ئالاقىنى ساقلاۋاتىدۇ، S-400گە ئوخشاش مۇداپىئە سىستېمىلىرى F-35كە ئوخشاش ئۇرۇش ئايروپىلانلىرىنى چۈشۈرۈش ئۈچۈن ئىشلەپچىقىرىلدى. S-400نىڭ رادار سىستېمىسى F-35كە خەۋپ شەكىللەندۈرىدۇ. بۇنىڭدىن بۇرۇن بۇ ھەقتە ئامېرىكا تېخنىك گۇرۇپپىسى تۈركىيەگە باردى. ئوخشاش شەكىلدە تۈركىيە دائىرىلىرىمۇ ئامېرىكىنى زىيارەت قىلدى. ئامېرىكىغا كەلگەن تۈركىيە دائىرىلىرىگە بۇ تەھدىتلەر يەتكۈزۈلدى، دېيىلدى. شىمالىي كورېيەدە ئامېرىكا ۋەكىلىنى ئۆز ئىچىگە ئالغان بەش كىشىگە ئۆلۈم جازاسى بېرىلدى. كورېيەدە نەشر قىلىنىدىغان جوسۇن ئىلبو گېزىتى شىمالىي كورېيەدە ئامېرىكا ۋەكىلى كىم يۇك چۈل ۋە تۆت نەپەر تاشقى ئىشلار مىنىستىرلىكى خادىمىغا ئۆلۈم جازاسى ئىجرا قىلغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو خەۋەرنى تەكشۈرگەنلىكىنى بىلدۈردى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، بۇ كىشىلەر بۇ يىل فېۋرالدا ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئىن ۋيېتنامدا ئۆتكۈزگەن ئۇچرىشىشتا نەتىجىگە ئېرىشەلمىگەنلىكى سەۋەبلىك ئۆلتۈرۈلگەن. ئامېرىكىنىڭ ۋىرگىنىيە شتاتى ۋىرگىنىيە بېخش شەھىرىدە ھۆكۈمەت بىناسى ھۇجۇمغا ئۇچراپ، 11 كىشى ھاياتىدىن ئايرىلدى، ئالتە كىشى يارىلاندى. ۋىرگىنىيە بېخش ساقچى ئىدارىسىنىڭ باشلىقى جېيمىس كېرۋېرا ھۇجۇمغا قاتناشقان ئالتە كىشىنىڭ يارىلانغانلىقىنى، بىر ھۇجۇمچىنى ئۆز ئىچىگە ئالغان 11 كىشىنىڭ ئۆلگەنلىكىنى بىلدۈردى. ساقچى تەرەپ خەلقنى ۋەقە يۈز بەرگەن جايدىن يىراق تۇرۇشقا چاقىرىپ، ئۇقتۇرۇش ئېلان قىلدى. ساقچى دائىرىلىرىنىڭ ۋەقە ھەققىدىكى تەكشۈرۈشلىرى داۋاملاشماقتا. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ 2020-يىلى ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت سايلىمى ئۈچۈن ئىككىنچى قېتىم نامزات بولىدىغانلىقىنى ۋە بۇنى 16-ئىيۇن رەسمىي ئېلان قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ترامپ 2020-يىلى يەنە پىرېزىدېنتلىق سايلىمىغا قاتنىشىدىغانلىقىنى تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلدى.